شهر جو ڀرجهلو آهي ان ڪري جيڪڏهن رات ڏينهن 24 ڪلاڪ جيڪڏهن هڪڙو انتظاميا بندوبست ڪري زيرو کان ويندي جيڪو آهي سو ان جي نگهداشت ڪري ته بچي سگهون ٿا وارهه شهر بچي سگهي ٿو گاجي کهاوڙ شهر بچي سگهي نٿا بچي سگهو ڳالهه سڌي نٿا بچي سگهو پاڻي تمام گهڻو اڇا ڪوشش ڪيون ٿا ٽي مشينون ٻيون گهرايون اڇا مشينون اچن ٿيون ڏسو بچائڻ وارو رب جي ساٿ آهي مان محنت ڪيان ٿو پيو ڏينهن رات رات ڏينهن ٻيو منهنجو عرض آهي اوهان جي ماڻهن سان خدارا رحم ڪيو هڪ ٻئي تي کنڊ اچون جيڪو جاڏئون اچي ٿو کنڊ ڏئي ٿو وڃي الائي ٻڌو اٿم نصير آباد روڊ تي جيڪا پل هئي انهي کي ڪنهن وڏيري کنڊ هڻايو پاڻي ٽپي پيو آهي هن چئن محلن ۾ ٻائو پٽي پئجي ويو آهي ڪنهن هڻايو آهي خدا کي خبر کوسو صاحب آهن بندوقون جهليون بيٺا آهن سم بند ڪرڻ نٿا چاهين اسان ڇا ڪيون سائين هتي ٻڌايو. هتي سائين هڪ ڪلاڪ اڳ جيڪو اسان لائيو رکي آهي ۽ چار پنج ماڻهو هيا جيڪي ڪوشش ۾ لڳا پيا هيا توهان به پهتا آهيو هن وقت اسان کي اميد به آهي هن علائقي جي عوام کي اميد آهي ته جيڪي واهه جيڪي ريوس ۾ وهن ٿا اهي اسان کي في الحال فوري سائين منهنجا بيٺو آهيان نه واهه جي مٿو ٻڌايو ڇا ڪيان جيئن توهان چئو اونئين ڪيون. جيڪو انتظاميا انجنيئر آهي انجنيئر به بيٺو آهي ڇا طريقو ٻڌايو نه سمجھ دماغ ڪم ڪنهن جو نٿو ڪري. توهان جي سامهون آ ڪلهه فياض ٻٽ کي موچڙا هنيائون ان جي گاڏي جا شيشا ڀڳائون اهو سردار خان هو مان هوس وڃي بيهي ڀامراهه کي ڪٽ ڏناسي نه اسان ته محنت ڪيون ٿا. سائين محمد صالح سهتو صاحب بيٺو آ هن کي مون عرض ڪيو هن چيو اسان وٽ مزدور ڪونهي ڪو جيڪو هن کي ٻڌي هاڻي انتظاميا جو ڪم آ مزدور مزدور ڪونهن ڇڏيو مان مان ۽ برهان توهان سان گڏ ٻوريون ڀريان ٿو اسان هتي سو ڄڻا بيٺا آهيون هڪڙي هڪڙي ٻوري ڀرينداسين سو ٿي ويندي همت ڪيو نه همت ڪرڻي آهي صرف اور صرف صحيح انتظاميا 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 بلڪل اسان ته همت بيٺا ڪرڻي آهيون آهي پنهنجو پاڻ بچائڻو آهي سر بچائڻو آهي همت ڪيو نه ڪير همت ڪرڻ لاء تيار نه آهي مان بيٺو آهيان مان ته مان ۽ برهان توهان سان باٽڪا هڻان ٿو اچو گڏجي هڻون هي ته سائين پاڻي.